الكلمة ديال هاد الأسبوع هي زي، بحر. Het woord van de week is zee. زي، بحر. هنا الكلمة نكرة. de zee، البحر. هنا الكلمة معرفة. أداة التعريف في الكلمة بالهولندية هي de، تعادل الألف واللام ديال التعريف في العربية. de zee، البحر. هاد الكلمة هي اسم، والفعل أبحر هو فارن. فارن. نقدروا نقولوا فارن op zee، ونقدروا نقولوا فارن op het binnenwater، الإبحار في الممرات المائية الداخلية، أو varen op de rivieren، الإبحار على الأنهار. طبعا هادشي مفهوم في سياق بلد كهولندا اللي مطلة على البحر وفيها بزاف ديال الممرات المائية الداخلية اللي هي القنوات والأنهار. لذلك يستعمل فعل فارن بطرق مختلفة. varen op zee، varen op het binnenwater، varen op de rivieren. هنا أسماء بعض البحار. namen van enkele zeeën. لاحظوا كلمة zeeën هي جمع لكلمة zee. namen van enkele zeeën. de Middellandse Zee، البحر الأبيض المتوسط. de Noordzee، بحر الشمال. de Zwarte Zee، البحر الأسود. de Rode Zee، البحر الأحمر. de Middellandse Zee، de Noordzee، de Zwarte Zee، de Rode Zee. هنا بالصور Middellandse Zee، البحر الأبيض المتوسط، والمكان هو راس كبدانة في المغرب. راس كبدانة ماروكو. نوردزee، والمكان هو هوك فان هولاند في هولندا. هوك فان هولاند، نيدرلاند. Zwarte Zee، والمكان هو كونستانتا في رومانيا. كونستانتا، رومانيا. Rode Zee،
والمكان هو ذهب في مصر، ذهب إغيبت. بالنسبة للبعض يعتبر البحر مصدرا للسلام والاسترخاء والمتعة. بالنسبة للبعض الآخر البحر غير قابل للسيطرة وهو مليء بالمخاطر. Voor sommigen is de zee een bron van rust, ontspanning en plezier. Voor anderen is de zee ontembaar en zit vol gevaren. Voor sommigen is de zee een bron van rust, ontspanning en plezier. Voor anderen is de zee ontembaar en zit vol gevaren. Maar, lekker, wat betekent zee voor mij؟ ماذا تعني لي كلمة بحر؟ شفت الجمال الساحر في كتير من بحور العالم، لكن البحر بالنسبة لي هو يعني ببساطة البحر الأبيض المتوسط، بكل تحيز وبكل نرجسية مني كنشوف البحر الأبيض المتوسط بحال هو اللي رافد المهد ديال الحضارة الإنسانية اللي هي حوض البحر الأبيض المتوسط. ما كاينش كلام يوصف هذا البحر. ما كاينش ترمومتر يمكن له يعبر المزاج ديال هذا البحر. ما كاينش قصة تحكي تاريخ ديال هذا البحر. البحر الأبيض المتوسط واحد البحر يسحرك ويغيرك ويحيرك. الخيار الوحيد اللي كيخلي لك هو أنك تواجهه ولا تدخله بالزعامة، أو لا ترجع نتا وهاد البحر واحد كيف ما كان المزاج ديالو. Ik zag de betoverende schoonheid van vele wereldzeeën, maar zee in mijn ogen betekent gewoon de Middellandse Zee. Bevooroordeeld en uit zelfzuchtigheid zie ik de Middellandse Zee als de weegbodem van de menselijke beschaving. Geen woorden om deze zee te beschrijven. Geen thermometer die haar temperament kan meten. Geen één vertelling vertolkt haar geschiedenis. Een zee die jou charmeert, die jou verandert en verbijstert. De enige keus die je bij haar hebt, is om oog in oog tegenover haar te staan, haar moedig te bevaren of één met haar te worden in al haar gemoedstoestanden. أولئك الذين يعبرون البحر يتغير مناخهم ولكن لا يتغير طبعهم. Zij die de zee overvaren veranderen van klimaat, maar niet van aard.